کر پیار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ کہیں دا کیا اعتبار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ پیت لڳی کوں کون پلیندے، ہر کوئی ݙکھ وچ منہ کر ویندے۔ کون کہیں دا یار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ کملی نہ کر پیار، سہیلیاں سچ۔ رحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ساݙے راجن پور توں آئے گلوکار اعجاز حسنین صاحب، جنہاں دے کہ کافی سارے کیسٹ دے دور دے وچ گاوݨے چلے، اور اوں توں بعد اگر اساں ریڈیو دی ڳالھ کروں یا دیگر وی کافی سارا انہاں نے کم کیتا، کافی سارا انہاں دا سفر ہے سرائیکی موسیقی دے حوالے دے نال، تاں انہاں کولوں اساں ڄاݨسوں۔ رضوان بھائی، اے تہاݙی محبت ہے جو اساں اے سرائیکی جھوک ٹی وی اساں سݨدے آمدوں کافی عرصہ دراز کنے۔ تے اساݙا جیڑھا پہلا پہلا جیڑھا سفر ہے ساݙا، او ہے سرائیکی شاعری دے نال۔ تے سرائیکی شاعری دے میرے استاد ہن سائیں گدا حسین راول صاحب۔ تے میرے موسیقی دے جیڑھے استاد ہن، او ہن سائیں عبدالکریم ناشاد صاحب۔ تے میں تقریباً 98 کنے لکھݨ شروع کیتا۔ تے ہوں کنوں بعد ول 2004 اچ باقاعدہ طور تے موسیقی دے نال جیڑھا نا اساں آ ڳئے۔ 2004 توں یعنی 20 سال تھی ڳئے؟ جی بالکل، 20 سال دا عرصہ گزر ڳئے۔ تے کتنے ک گاوݨے جیڑھے ایں ٹائم تک مارکیٹ دے وچ آ چکے ہن؟ کتنیاں کیسٹاں تساں ریکارڈ کروائیاں؟ کیسٹ دا ہک دور ہئی، کیونکہ 20 سال دا بڑا سارا عرصہ ہے، اور یقیناً تساں ہک سائیڈ ایریا دے وچ رہندے وے، اتھاں موسیقی، مطلب شعبے کوں اختیار کرݨا وی بڑا مشکل ہے، روزگار دے وی مسائل ہن، باقی وی ڈھیر سارے مسئلے ہن۔ کتنے گاوݨے جیڑھے تہاݙے مارکیٹ وچ آ چکے ہن؟ بس اساں تقریباً کوئی میرے خیال دے وچ 12، 13 گیت میرے ریلیز تھئے ہن۔ گیت یا کیسٹاں؟ ہک کیسٹ دے وچ مطلب اٹھ گیت ہن تقریباً۔ تے اوں توں بعد ول ترے چار ہی میں ویسے کیتے ہن سے اساں کیسٹ کنوں ہٹ کے۔ اچھا، باقی گفتگو وی تہاݙے نال تھیسی۔ تہاݙا کوئی مشہور زمانہ گیت دا ہک انترا استائی سارے ناظرین کوں سݨویسو، ول ہک ݙو سوال تہاݙے نال ٻئے وی کریسوں۔ جی، بسم اللہ۔ جی۔ تے میں پہلے پہلے جیڑھا کیسٹ دور دے وچ ہک گیت کیتا، اقبال سوکڑی صاحب دی کافی، بلکہ گیت نہ آکھوں، کملی نہ کر پیار، سہیلیاں سچ آہدیاں ہن۔ جی، بسم اللہ۔ تے او کیتا، ول ہوں توں بعد کوئی ست اٹھ گیت ٻئے وی ہن نال ہوندے۔ ہکو گیت مالا مطلب ہے اتھے ہا، مشترکہ ترے چار فنکار ٻئے وی ہن نال۔ میں چاہساں کہ او کافی دا ہک انترا استائی۔ کملی نہ کر پیار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ کہیں دا کیا اعتبار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ پیت لڳی کوں کون پلیندے، ہر کوئی ݙکھ وچ منہ کر ویندے۔ کون کہیں دا یار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ کملی نہ کر پیار، سہیلیاں سچ آہدیاں ہن، سہیلیاں سچ آہدیاں ہن۔ گلوکاراں دے بارے چ اکثر آکھا ویندا ہے کہ گݙیاں، کوٹھیاں، کاراں اور بڑے عیش و آرام ہوندے نے۔ تساں ایں حد تک کیوں نہیں پہنچ سکے؟ تساں تے اڄ وی درویش نما شخصیت ودے وے، تہاݙے کولوں کوٹھی، کار اے کیوں کائنی؟ اوندی وجہ اے ہے کہ جیڑھے لوگ پھر والے لوگ جیڑھے ہوندے نا، جنہیں پچھوں کوئی سرمایہ، کوئی جائیداد، کوئی کجھ شے ہوندی ہے، تو ول او اپݨے آپ دے اتے مطلب خرچے کریندن، او اپݨیاں کیسٹاں، کوئی البم وغیرہ کوئی ریلیز کرویندن، تے اوندے نال ہی او ظاہر ہے اوندے اچ آ ویندن، سکرین تے آ ویندن ٻہوں جلدی۔ تے اساں کیونکہ اساݙا جیڑھا وسیب ہے، تاجل شہر ساݙا، اے ویسے وی اونویں ہک دیہاتی علاقہ ہے، پراپر دیہاتی علاقہ ہے۔ تے ساݙا جیڑھا تعلق ہے جیڑھی وستی دے نال، جیڑھی جھوک دے نال، تے او تے سروں میں سمجھو کہ مکمل طور تے سادہ لوگیں دی وستی ہے۔ اچھا، موسیقی توں علاوہ تہاݙی زندگی دا گزر بسر کیویں تھیندا ہے؟ کیا روزگار ہے یا صرف ایہ موسیقی ہی تہاݙی زندگی the system ہے؟ بس ایہو رڑھ راہکی اپݨی، مطلب، کھیتی باڑی دا، تے ٻیا تاں کوئی کائنی خاص۔ آخری سوال، موسیقی کوں کتنا کُ آسان سمجھدے وے اور کتنا کُ مشکل سمجھدے وے؟ موسیقی ٻہوں وݙا مشکل کم ہے، ٻہوں وݙا مشکل کم ہے۔ تے اساکوں، مطلب، ہک اساکوں کیا، جتنا وی ایں فیلڈ دے نال لوگ وابستہ ہن، مطلب، انہاں دا زندگیاں ڳل ڳن، یعنی او جیڑھا سفر ہے، او انہاں کول مکا کائنی۔ سرائیکی وسیب دا کیڑھا ایسا گلوکار ہے جیندے تساں اڄ تک پرستار ہیوے اور ملاقات نہیں تھی سڳی؟ اساں سرائیکی دھرتی دا، سرائیکی وسیب دا ٻہوں وݙا ہک ناں ہے عطاء اللہ خان عیسیٰ خیلوی صاحب، جنہاں نال ساݙی کوئی ملاقات نہیں تھی سڳی۔ مطلب، اساں سمجھدوں کہ انہاں دا سرائیکی زبان دے نال، سرائیکی دھرتی دے نال، یعنی انہاں دا ٻہوں وݙا تھورا ہے۔ اگر ملاقات تھی ونڄے تاں کیسا محسوس کریسو؟ اساں ہتھ چمسوں انہاں دے۔ اور یقیناً ایں ٹائم عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب وی ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہوسن، کیونکہ عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب جھوک نال میرے نال بڑیاں ساریاں محبتاں کریندن۔ اور پروگرام دے آخر دے وچ کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ بس پر آخر دے وچ اساں ایہو پیغام ݙیوݨ چاہسوں۔ میں تاں چاہساں، کیونکہ شاعری دا تساں حوالہ ݙتا، تے آخر وچ ہک ݙوہڑا ماہیا تہاݙا پیغام ہو ونڄے۔ ہک قطعہ ہے جو کوئی کتھ کتھاں پین لبھ نہ سڳسیں، کوئی کتھ کتھاں پین لبھ نہ سڳسیں، ݙکھیں دے سکھ چین لبھ نہ سڳسیں، اونویں تاں اعجاز لکھاں لبھسیں، اعجاز حسنین لبھ نہ سڳسیں۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تہاکوں یقیناً بڑا مزہ آندا پیا ہوسی، مزہ تے میکوں وی بڑا سارا آندا پیا ہئی۔ لیکن جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں شاکر شجاع آبادی صاحب دے انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، جڑے رہوݨا ہے جھوک ٹی وی دے نال، ملدے ہیں اڳلے پروگرام تک، اتنی دیر تک میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔